لاجوال يا رخ ليلى مري تنو نبي سلطان دواستاي جنہیں عرش اُتے ملاقات کیتی اس خاص مہمان دا واسطہ صدقہ غازی دے شہید ہویا بازوان علی اکبر جوان دا واسطہ شرم والے رکھ لے شرم میرے تن دو جہان دا واسطہ سونا ساری دنیا تو علی نو بنا کلم رب تو
Thank you.